بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 10واں روزہ ہے رمضان شریف دا، 11 تاریخ ہے مارچ دی اور 28 تاریخ ہے پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دا تھمب نیل تساں ݙیکھ گھدا ہوسی۔ میں ہوواں تھوڑے جہیں سبسکرائبر والا یا کوئی وی ہووے، وابستگی کہیں نہ کہیں بندے دی تہاݙے نال ہوندی ہے پئی۔ میں بارہا ݙٹھے کہ کجھ دوست آ کے اگر میݙے بارے غلط چا الاون تے چار پنج بندے اینجھے نکل آندن جیڑھے اونکوں ولا جواب ݙیندن ستھرا۔ ہݨ جیڑھی ویلا منڈا بریگیڈ ہے، لور فین ہے، ظاہر ہے او ٻہوں وݙا یوٹیوبر ہے، اوندے 12، 14 لکھ دے قریب سبسکرائبر ہن، فالوور ہن، ٻہوں سارے محبتی وی ہوسن۔ میݙی ویڈیو کوں ݙیکھ گھنسو، اوندے بعد تبصرہ کریسو۔ تھمب نیل ݙیکھ کریں تے ویڈیو تے کمنٹ نہ کرائے۔ اگر تہاݙی محبت زیادہ ہی جوش مار ونڄے تاں "I hate you ویلا منڈا" جیلے تھمب نیل تے لکھیا کھڑے، تساں ویڈیو کوں چھوڑ ݙیو۔ لیکن میں کݙاہیں کہیں دے اتے تنقید برائے تنقید نہیں کیتی، تنقید برائے اصلاح ضرور کیتی ہم۔ اور اصلاح ہوں بندے کوں کیتی ویندی ہے جیندے نال ہووے وابستگی، لگاؤ یا محبت۔ اساں سب کنے وݙی دعا کہیں کوں کیا ݙیندوں؟ اونکوں اے آہدوں کہ یار، تیکوں اللہ ہدایت ݙیوے۔ اللہ تعالیٰ جیویں سورہ الرحمن وچ فرمائے کہ تساں میری کیڑھی کیڑھی نعمت کوں جھٹلیسو۔ اللہ تعالیٰ دے نعمتیں دا شمار نہیں سے کر سڳدے۔ ہن بے شمار نعمتیں چوں جیڑھی خوبصورت ترین نعمت ہے، او ہے اللہ تعالیٰ دی طرفوں ہدایت۔ ختم اللہ علیٰ قلوبہم، انہیں دلیں دے اتے مہراں لا ݙتیاں ویندن۔ کیڑھے دلیں دے اتے؟ جنہیں اللہ تبارک و تعالیٰ دی ہدایت کوں سمجھا نہیں۔ اللہ تعالیٰ سب کنے پہلا کم اے کریندے، انہیں دے دلیں تے مہر لا ݙیندے، یعنی ہدایت بھیجݨ انہیں دے واسطے بند کر ݙیندے۔ اللہ ہدایت ہی اپݨے پیارے لوکیں کوں ݙیندے۔ میں ہی اگر کوئی نصیحت کریندا ٻیٹھاں ویلا منڈا کوں، ایکوں پیار سمجھا ونڄے، نہ کہ نفرت سمجھی ونڄے۔ میں اوں پاسے آنداں، لیکن اوں کنے پہلے میں ہک چھوٹی جہی ڳالھ کرینداں کہ ایں ویلے دنیا دے ݙو رخ ہن۔ ہک دنیا ہے ویلا منڈا دی، جیڑھی دے وچ او رہندا پئے، ٻی دنیا ہے حقیقی دنیا۔ میں تہاکوں تھوڑا جہا ایندے اتے ڈسکس کریساں۔ ویلا منڈا 3، 4 کروڑ روپے دی گاݙی تے چڑھیا ودے، اوندی جیب دے وچ پیسے ہن پئے، اونکوں اے اطمینان ہے کہ میں جیڑھی چیز سوچاں او چیز میں گھن سڳداں۔ اللہ تعالیٰ دا کرم ہے، اللہ ایں کنے مزید تیݙے اتے کرم کرے۔ ہک ٻی دنیا ہے، میں جہیں عام آدمی دی، تساں جہیں عام آدمی دی۔ جیڑھا گھروں نکلدے، 10 چیزاں اونکوں گھروں ݙس چھوڑیندن کہ اڄ اٹا کائنوی، گھیو کائنوی، کھنڈ کائنوی، اے ٻی چیز گھدی آویں، او ٻی چیز گھدی آویں۔ فلانے ٻال the face the ہی آہدے پئے ہن، اوندا بستہ ہی ختم تھیا ودے، او ہی گھدی آویں۔ ایویں مختلف چیزاں اونکوں ݙسا ݙتیاں ویندن، گھروں نکلدے ہوئیں۔ او گھروں نکلدے، اللہ دی آس دے اتے ٹر پوندے کہ ویندا پیاں، مزدوری لڳ پوسی، مزدوری کریساں شام کوں، چلو ساریاں چیزاں نہ، کجھ نہ کجھ تاں گھر گھن کے ویساں۔ ولا او جیڑھے ویلے مزدوری تے ویندے، اونکوں مزدوری نہیں ملدی۔ جیڑھے ویلے مزدوری نہیں ملدی، پچھے اوندا مائنڈ سیٹ جیڑھا ہے، او مختلف تھیا ودا ہوندا ہے۔ اونکوں لطیفے کائنی بھمدے، اونکوں کہیں دا کھلݨ کائنی بھمدا پیا ہوندا۔ او لوکیں دے نال بے شک الیندا ہی ودا ہوسی، او لوکیں دی ڳالھ کوں سݨسی وی سہی، کہیں کہیں کوں جواب وی ݙیسی چا۔ لیکن اوندے ذہن دے وچ جیڑھی فلم چلدی ودی ہوندی ہے، او اوہا ہوندی ہے کہ مزدوری نہیں لڳی، شام کوں ٻال روٹی کیویں کھاسن؟ تے جیڑھے مائنڈ دے وچ اس قسم دیاں ڳالھیں ہوون، اونکوں اے دنیا جیڑھی دے وچ ویلا منڈا توں رہندا پئیں، بالکل ہی پسند کائنی پئی آندی ہوندی۔ تساں ایں دنیا دے وچ رہندے پیو، تساں ݙیہدے ہوسو، سݨدے ہوسو، پڑھدے ہوسو۔ معمولی تلخ کلامی تے دوست دوست کوں مار ݙتے، معمولی تلخ کلامی دے اتے رشتہ دار رشتہ داریں کوں مار ݙتے۔ ہݨ تاں بدبخت لوگ ایہو جہے ہن جیڑھے پیو ماء کوں کٹیندے کھڑن، گھریں چوں کڈھیندے کھڑن، دھکے ݙیندے کھڑن انہیں کوں۔ اچھا، میں تہاکوں اپݨے معاشرے دی ہک چھوٹی جہی جھلک دی طور اے خبر ݙکھلیندا پیاں، ایکوں پڑھ گھنو۔ اے خبر پڑھی ہے وے، اے پاکستان دا وݙا اخبار ہے نوائے وقت، اے اوندے وچ خبر لڳی کھڑی ہے۔ تساں شاید سوشل میڈیا تے ݙٹھی ہووے۔ خبر کیا ہئی؟ معمولی تلخ کلامی دے اتے ݙو ہمسائیں دے وچ جھڑا تھئے، فائرنگ تھئی ہے، چار پنج آدمی مر ڳئے۔ ݙو اݙو مر پن، ݙو اݙو مر پن۔ اے خبر ہوئے یا ٻیاں ایہو جہاں ڈھیر ساریاں خبراں معاشرے دے وچ۔ انہاں the reason میں جیڑھا سمجھینداں، او بیسیکلی ذہنی فرسٹریشن ہے، ذہنی دباؤ ہے، پریشر ہے۔ بندہ 10، 10 کم کرݨے ہوندن، او نہیں تھیندے پئے ہوندے۔ او بندہ چڑیا ودا ہوندے دماغی طور دے اتے، او بندہ الجھن دے وچ ہوندے، او بندے دے ذہن دے وچ ایویں سمجھو کہ پھٹاس رکھیا کھڑا ہوندے، اونکوں تھوڑا جہاں چنڑک ݙیوݨ دی ضرورت ہوندی ہے، او پھٹ پوندے۔ تساں کریندے پیو کہیں دے نال پرینک، تساں کریندے پیو مذاق۔ مس ہیپ تھیوݨ دے وچ چوکھے سیکنڈ لڳدن۔ کوئی بندہ تہاݙی ڳالھ دے اتے غصے دے وچ آ ڳئے تے اے 2، 3 سیکنڈ the game ہوندی ہے۔ اگر او ڈیسائیڈ کر گھندے تہاکوں نقصان پہنچاوݨ دا، ولا اے تہاکوں پتہ ہے، اڄ کل دی دنیا دے وچ لڑائی بھڑائی جیڑھی، او دھک مک دی، ݙانگ سوٹے دی کائنی رہ ڳئی۔ اڄ کل انڳل چلدی ہے اور ایندے اتے چوکھا ٹائم لڳدا ہے۔ کیا تساں برخلاف مزاج کوئی ڳالھ کر کھڑو، آدمی غصے چ آ ونڄے، آدمی ریش تھی ونڄے، اونکوں تہاکوں نقصان پہنچاوݨ دے وچ چوکھا ٹائم لڳسی؟ کیا بعد دے وچ ݙسیسو کہ یار اے تاں پرینک ہا؟ پچھے ٻئے ݙسیسن بھئی اے یار پرینک ہا، تیں زیادتی کر گھدی ہے۔ نہ صرف تساں اپݨے آپ کوں ڈینجر اچ سٹی ودو، تساں ٻنہیں لوکیں دیاں زندگیاں خطرے اچ سٹی ودو۔ جیڑھا تہاکوں نقصان پہنچا کھڑسی، او سوکھا کائنا رہسی۔ او ولا ہوں چیز دا جواب ݙیندے ڳل ویسی بیچارہ۔ اچھا، انہیں ڳالھیں کوں چھوڑ ݙیو۔ بینگ اے مسلم، میکوں کوئی بندہ ݙسا سڳدے کہ روزے دے وچ اے سارا کجھ کیتا ونڄ سڳدے؟ اے بے ایمانی والی سوچ، اے ڈرامے بازی، اے مطلب اس قسم دی ڳالھ کر گھنݨ، کیا اے سب روزے دے وچ چلدے؟ روزہ ہک حساس چیز ہے۔ روزے دے وچ اساں کوں ڈھیر ساری چیزیں کنے روکیا ڳئے۔ کوڑ تاں بالکل ہی کائنی مارݨا۔ عام حالات وچ جیڑھی چیز منع ہے، روزے دی حالت وچ او منع کائنا ہوسی، کیا خیال ہے؟ بھلا اساں سوشل میڈیا نال وابستہ جیڑھے لوگ، اساں انفلوئنس کریندوں، لوگاں کوں متاثر کریندے پئے ہوں۔ ٻہوں سارے لوگ ہوندن جیڑھے ساکوں ݙیکھ کے اونویں کرݨ دی ولا کوشش کریندن۔ اگر تہاݙا گھر دے وچ ٻیٹھا ہویا ٻال تہاکوں سگریٹ پیندا ݙیکھ کریں سگریٹ شروع کر سڳدے، تے پچھے تہاݙے ولاگ کوں ݙیکھ کریں، تہاݙے کوڑیں کوں ݙیکھ کریں، تہاݙے انہیں ڈرامیاں کوں ݙیکھ کریں، او ڈرامے نہیں کر سڳدا۔ روزے دے وچ پرینک کر کریں، روزے دے وچ ڈرامے کر کریں، اپݨا روزہ صرف خراب نہیں کیتا۔ ٻہوں سارے ٻال جیڑھے متاثر ہن تساں کنوں، او تہاکوں ݙیکھ کریں ایہو کم شروع کر ݙیسن۔ تساں انہیں کوں وی غلط راہ دے اتے لا ݙتے۔ جبکہ تساں میسج اے ݙیوݨے کہ اے رمضان ہے، روزے دا ہک احترام ہے، اساں اس قسم دا کوئی کم نہیں کرݨا، اساں محتاط رہݨے، گفتگو محتاط کرݨی ہے، اپݨے طرز عمل نال ثابت کرݨے کہ اساں روزے دے وچ ودے ہیں۔ تے تساں پھاکا ماری پیو، تساں ڈرامے کیتی پیو، تساں ودھ گھٹ لیندے پیو ہک ٻئے کوں۔ اے سارا کجھ دادا روزے دے وچ نہیں تھی سڳدا۔ تہاکوں ݙیکھ کریں کہیں ٻال ایہو جہاں کم کرݨ دی کوشش کیتی، تاں میݙا خیال ہے اوندے وچ تہاݙا حصہ جیڑھا ہے، اوہی تہاکوں ملسی۔ تے ویلو منڈا صاحب، آخر وچ میں اے ڳالھ کریساں کہ ہر کھݙ خالی وی کائنی وی ہوندی۔ توں ودی کھݙیں دے وچ ہتھ مریندا، کہیں کہیں کھݙ دے وچ نانگ وٹھوں ہی ٻیٹھا ہوندا ہے۔ اللہ تعالیٰ تیکوں اپݨی حفظ و امان وچ رکھے، توں سلامت رہیں، تیکوں جتنی ترقی مل ڳئی، اللہ کرے ایں کنے ݙوڑی ملے تیکوں، لیکن سوچ سمجھ کے۔ انہیں چیزاں وچ کجھ کائنی لتھا۔ ویوز آ ویندن، ولا ویوز دے طفیل ڈالر مل ویندن، ولا مہران کنوں گھن کے لینڈ کروزر دا سفر ہی تھی سڳدے، لیکن اے سفر جاری تب رہ سڳسی جیڑھے ویلے جناب ہوریں ہوسو پئے۔ کوئی سنڄا ددائی گھر دے وچوں کاوڑیا ہویا، محرومیاں دا شکار، مظلوم آدمی چڑ پیا کہیں ویلے، ولا لینڈ کروزراں ہی ہوسن پیاں، سارا کجھ ہی ہوسی پیا، لیکن تہاݙے ہووݨ دے اتے شک پیدا ضرور تھی سڳدے۔ اللہ تیکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اپݨے آپ کوں ٹھیک کر گھنو۔ میں اڳے وی آکھیا ہا کہ اے پرینک بݨیندے بݨیندے اے نہ ہووے کہیں جیڑھے تساں واقعی زخمی تھئے تے پئے ہو تھئے، لوک پاݨی دا گھٹ ݙتے بغیر اڳوں تے لنگھ ونڄن، کیونکہ انہاں کوں پتہ ہے تساں یکا پرینک بݨیندو، اے شاید پرینک نہ ہووے۔ میݙی ڳالھ، میݙی ویڈیو تہاکوں آئی ہووے پسند، کمنٹ وچ اپݨی رائے دا اظہار چا کرائے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی کہیں وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔